آقا ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو ته الله جل شانه جو فرمان عالي شان آ ته تڪبر ۽ وڏائي منهنجي چادر اهي، جيڪو مون کان منهنجي اها چادر ڇنڻ جي ڪوشش ڪندو ان کي مان جهنم جي باهه ۾ ڦٽو ضرور ڪندس. ته منهنجا پيارا ڀائرؤ! الله جل شانه کي بندي جي مزاج ۾ نوڙت تمام پسند آ ۽ تڪبر کان الله جل شانه بلڪل نفرت فرمائي ٿو. حقيقت ۾ وڏو صرف الله آهي. جڏهن انسان دنيا ۾ اچي ٿو، ٻار کي پهريون ٻول جيڪو ان جي ڪن ۾ ٻڌايو وڃي ٿو، اهو الله اڪبر الله اڪبر آ، جنهن جو مطلب آ ته اي بندا تون ياد رک ته وڏو صرف الله آ. ۽ جڏهن انسان هن دنيا مان وڃي ٿو، ان وقت به ان جي عاجزي سڀني جي سامهون آ ته بيوس پيو آ. الله جل شانه جي آقا ڪريم صلي الله عليه وسلم فرمايو، الله جل شانه جي محبوب نبي، من تواضع لله رفعه الله ومن تڪبر وضعه الله، جيڪو الله خاطر پاڻ کي جهڪائيندو، الله جل شانه ان کي عزت جي بلندين تي پهچائيندو ۽ جيڪو پاڻ کي وڏو سمجهندو، وڏائي ڪندو، وضعه الله، الله سائين ان کي بي عزت ڪري ڇڏيندو آهي. اسين اڄ چوندا آهيون ته هي گناهه مون کان شيطان ڪرايو، پر شيطان کان پهريون گناهه جيڪو سرزد ٿيو اهو ڪنهن ڪرايو هيو؟ الله حڪم ڏنو ته ابن آدم کي، حضرت آدم کي، سجدو ڪر ۽ شيطان سجدو نه ڪيو، الله پاڪ ان کان پڇا ڪئي ته ڪهڙي چيز توکي منهنجي نافرماني تي مجبور ڪيو آهي؟ ته شيطان اهو چيو، انا خير منه، مان هن کان ڀلو آهيان، I am better than him، مان ڇو هن کي سجدو ڪيان؟ ته شيطان کي شيطان بڻائڻ واري شيء تڪبر هئي. ته الله سائين اسان کي تڪبر کان بچائي. پر تڪبر ڇا آهي؟ ائين ناهي ته سٺا ڪپڙا پائڻ تڪبر آهي. هڪ صحابي عرض ڪيو، يا رسول الله! منهنجي دل چاهيندي آهي ته ڪپڙا سٺا هجن، جتي به سٺي پايان، ڇا اهو تڪبر آهي؟ ته آقا ڪريم صلي الله عليه وسلم فرمايو، نه! اهو تڪبر ناهي، الله سائين پاڻ سهڻو آ، سهڻي رهڻ کي، صاف رهڻ کي پسند ڪري ٿو، بلڪه تڪبر هي آ ته بطر الحق وغمط الناس، حق کي ٺڪرائڻ، پنهنجي غلطي تسليم نه ڪرڻ تڪبر آ ۽ ٻين کي حقير سمجهڻ تڪبر آ. الله سائين اسان توهان سڀني کي تڪبر جي مرض کان نجات عطا فرمائي.